السلام علیکم۔ وعلیکم السلام۔ قدرت چھک کے وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی ہے جی؟ محمد انس چشتی۔ اچھا، محمد انس چشتی۔ جی۔ کیڑھا کم کریندے؟ بس، فی الحال تاں ویلا۔ اچھا، اکا ویلے ہو۔ اکا ویلے۔ اچھا، ساݙا فنی سوال ہے بھئی، عوام دوپہریں ویلے کھل اچ کی کرݨ ویندی؟ دوپہریں کھل اچ اور میں تے ڳالھ کریس۔ دھاوݨ ویندی ہے۔ دھاوݨ ویندی؟ دوپہریں دے؟ ٹھیک ہے، ذرا دیر۔ دوپہریں ویلے دھاوݨ ویندی ہے۔ دوپہریں دے کھل اچ پاݨی نہ ہووے تاں بس۔ سدھی ڳالھ بھیڑ کے کر ݙے، شرم نہیں کریدا۔ فنی سوال تے تو جواب ہی ہوئی۔ ٹھڈی جاہ ہوسی تاں سم پوسن وغیرہ، لیٹ پوسن، لیٹڑیاں مار کے تاں گھر لڳے ویسن۔ اچھا۔ زیادہ گرمی ہوسی تاں، گرمی نہ ہوسی تاں وت ویسن۔ اچھا۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی جی؟ ثناء اللہ۔ کیڑھا کم کریندے ہو؟ بس ویلے رہندے ہاں۔ ویلے رہندے ہو؟ اچھا، اے صاحب، دوپہریں ویلے عوام کھل اچ کرݨ کے ویندی؟ کھل دے وچ؟ ہاں۔ کوئی کھالا کھٹݨ ویندا ہوسی، ہور کے کرݨا؟ ہاں؟ کھالا کھٹݨ ویندے ہوسن۔ کھالا کھٹݨ ویندے؟ پاݨی شاݨی لاوݨا ہووے تاں۔ اچھا، ٻیا کم کونی ہوندا وی؟ ٻیا کم ہݨ کیڑھا دوپہریں ہوسن، میں کیا آکھاں یار۔ اچھا، کھلدا کیویں؟ انہیں ہور کیڑھا، دوپہریں تاں کوئی نہیں ویندا یار کھالے تے، سویرے سویرے ویندے۔ اچھا، دوپہریں کوئی نہیں ویندا؟ نہیں، کوئی نہیں ویندا۔ اچھا، پکا؟ ہاں، کون ویندے؟ تساں دوپہریں کھالے ڳئے؟ اساں تاں کݙاہیں نہ ڳئے۔ پکا؟ اساں تاں اڄ سویرے ڳئے ہیں۔ اچھا۔ صحیح ڳالھ صحیح ہے؟ نہیں، پاݨی لایا سی۔ اچھا۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی ہے جی؟ نوید احمد۔ کیڑھا کم کریندے ہو؟ دکان چلانے ہیں۔ کیڑھی شے دی؟ قلفیاں تے بوتلاں تے کریانہ۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، ساݙا سوال ہک فنی سوال ہے بھئی، دوپہریں ویلے عوام کھل اچ کی کرݨ ویندی؟ پتہ نہیں، کھل اچ کی کرݨ ویندی، ہݨ میں کیڑھا پتہ ہے۔ کچھ ہے؟ کھل اچ دھاوݨ ویندی ہوسی تے۔ اڄ دوپہریں کتھوں پاݨی آندے؟ دوپہریں کڈھ گھندے ہوسن پاݨی۔ اچھا۔ ہاں۔ تے نہیں، دوپہریں دے کرݨ کے ویندے؟ دوپہریں ویلے ٹھڈی جاہ ہوندی ہے۔ اچھا۔ اتوں تلوں کھیݙدن۔ اچھا۔ جی، جی، ہاں۔ چلو ٹھیک ہے۔ ٻیا؟ ٻیا خیر خیریت ہے، اللہ دا شکر ہے۔ تساں سݨاؤ، تساں کݙاں ڳئے ہو کھل اچ؟ اساں تاں کونا ڳئے، بلکہ کھل اچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی ہے؟ عمیر امیر۔ عمیر امیر۔ کیڑھا کم کریندے؟ پنجاب پولیس۔ پنجاب پولیس؟ اچھا، اچھا، اے صاحب، عوام دوپہریں ویلے کھل اچ کی کرݨ ویندی؟ دوپہریں اگر تاں چھوہر دی عمر ہے 16 سال توں گھٹ۔ اچھا۔ وت تاں ویندے او روزگار واسطے۔ اچھا، روزگار واسطے۔ اگر اوندی عمر ہے 16 توں زیادہ۔ اچھا۔ وت او ویندے واش روم واسطے۔ اچھا، واش روم واسطے۔ کھالا کیڑھا، خالی یا؟ اے پاݨی والا کھالا جیڑھا ہوندا۔ مطلب کس قسم دا، جھکا یا کتنا ہووے؟ نہیں، جھکے وچ جیسے ڳالھ کیتی، میرے دوپہریں ویلے عوام کی کرݨ ویندی؟ دوپہریں ویلے موسٹلی تاں روزگار واسطے ویندی ہے۔ اچھا۔ ٻیا کم کونی وچ؟ ٻیا کم کیڑھا ہوندا گرمی چ؟ اچھا۔ کون خالی ویندا ہے؟ شاید چھاں ڳولݨ ویندا۔ نہیں، پاݨی بندہ لاوݨ کما سڳدے۔ پاݨی لاوݨ ونڄ سڳدا، لیکن اگر زمین اپݨی ہووے تاں۔ اچھا، زمین اپݨی ہووے تاں۔ برائی چ ویندا مت آئی۔ بھائی، صحیح ڳالھ ہے۔ اچھا۔ تساں کݙاں ڳئے؟ نہ۔ اچھا۔ میری تاں اپݨی نوکری ہے، روزگار اپݨا ہے۔ اچھا۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہک طرح چھک کے والیم کریسن جو۔ والیم ہݨ مارا خان، ایہو کجھ بچے ودن۔ ایہو کجھ بچا ودے۔ مکیاں ودیاں۔ مکیاں ودیاں، اچھا۔ ہاں۔ اچھا، اے ایسا ناں کی ہے؟ عبدالوحید۔ عبدالوحید خان؟ جی، جی، عبدالوحید خان۔ کوئی کم کار کیڑھا ہے؟ کم کار ساری ݙیہاڑی آوارہ پھرݨ والے۔ اچھا۔ کیڑھے مارا خان؟ اچھا، وت سارے سوال تے جواب تے نہ ݙیسی۔ ݙس ݙے کہ سوال کریسیں تے جواب ݙے۔ اچھا، ساݙا ہک فنی سوال ہے بھئی، دوپہریں ویلے عوام کھالے تے کی کرݨ ویندی؟ اے تاں آسان جیہا سوال ہے، ہر بندے نوں پتہ ہے، لیکن اے میڈیا تے ویندا پیا تاں جواب میں تہانوں کیڑھے رنگ نال جیڑھا تاں ݙیوݨا چاہندے، اوہ ݙسا۔ ظاہر ہے پیار محبت واسطے ویندی ہے مخلوق شودی، ہݨ ایاں کون ویندا اسے ٹائم دوپہرے کھالے چ ونڄݨا کوئی سوکھا ہے میرا سردار؟ اچھا۔ اونجھے کونی ویندی؟ نہ، اونجھے کون ویندا اس گرمی چ؟ اچھا۔ ایݙی گرمی ہوندی ہے؟ گرمی دی شدت ہے۔ اچھا۔ تساں کݙاں دوپہریں ڳئے؟ نہ، اساں ہݨ تھکے ودے ہیں۔ اچھا، ہاں۔ کھالے چ نہ ویندے؟ نہ، نہ۔ اچھا۔ ہاں۔ تساں کھالے کݙاں نہ ڳئے؟ نہ، جوانی چ ویندے ہاسے، ہݨ پچھوں اچ کیا اچھا، پچھوں اچ نہ ویندے۔ نہ۔ اساں تاں آہدے ہیں بھئی، اوہدا سوال دا جواب اے ہے بھئی، عوام کھٹݨ کھالا ویندی ہے، پاݨی وی لاوݨ ویندی ہے۔ دوپہرے کونی نہ کوئی کھٹیندا ہی تے نہ پاݨی لیندا ہی۔ سویرے تے پیشی والا ٹائم کھٹݨ تے پاݨی والا ہوندا۔ اچھا۔ دوپہرے کون پاݨی لیندا میرا سردار؟ دوپہرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چھک کے وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی جی؟ وقاص۔ تہاݙا ناں جی؟ ذکاء اللہ۔ ذکاء اللہ۔ کیڑھا کم کریندے ہو؟ بھٹے تے۔ بھٹے تے۔ تسیں بھٹے تے کم کریندے ہو؟ اچھا۔ ساݙا ہک فنی سوال ہے بھئی، غلط سوال نہیں، ٹھیک ہے؟ بھئی، دوپہر ویلے عوام کھل اچ کے کرݨ ویندی؟ کمے کارے ویندی ہوسی، کارے ویندی۔ کی کرݨ ٻیا؟ ہیں؟ کمے کارے ویندی ہوسی، کی کرݨ ویندی؟ اچھا۔ ہاں۔ کیڑھا کم کرݨ ہے؟ میں ہݨ کمے کار ہی ہݨ ویندے کھالے۔ اچھا۔ ہاں۔ تساں کجھ ہے؟ اے ہر کوئی کمے کارے ویندے۔ اچھا، کمے کارے ویندے؟ جی۔ کیڑھا کم ویندے؟ اے ہݨ ہر بندے دے سو مسئلے مسائل ہن۔ اچھا، کوئی کم تاں ہوسی۔ اے ہݨ نہیں پتہ، ہر بندے دے اپݨے مسئلے مسائل ہوندے۔ اچھا، کوئی کم تاں ہوسی بھئی فلاݨے کم نال ݙوپہریں دے بندے عوام ویندی۔ اے ہݨ نہیں پتہ، ہر بندہ اپݨے چکراں چ ہوندا ہے۔ اچھا، تساں کجھ ݙسو۔ یا ݙسی ٻیٹھے ہیں تیں بھئی ہر کہیں دے ہن نظام اپݨے۔ اچھا۔ ہاں، ایݙے تفریح دا سانوں کوئی نہیں پتہ جی، تیں اساں ݙسوں ٻیٹھے ساری۔ اچھا۔ ہاں۔ تساں کراں ڳئے ہو؟ اساں کی کراں؟ اساں ویندے رہنے کھالے، جیڑھے ویندے اپݨے وائیاں توں۔ اچھا۔ کھالا ٻنا سدھے کرݨ، اساں ویندے رہنے۔ اچھا۔ ہاں۔ تساں؟ ویندے رہنے۔ سارے سوال دا جواب تاں ایہو ہے۔ ہاں۔ تساں ݙر ڳئے ہو کیوں؟ نہیں، نہیں۔ اچھا۔ ہاں۔ توں کون ݙرے والے؟ ݙرݨا کی؟ ݙرݨا کیڑھا؟ تساں ڳالھ سمجھی کھڑے تے غلط سوال ہوسی۔ غلط ہو جا، ٹھیک، ہݨ کئی ویندے بندہ کھالے۔ ہاں، ویندے۔ جو بور چلدا کھڑو، کھالے چ پاݨی ویندا۔ کتنی یار ڳالھ ہے۔ تے اوہی تاں کھالا جے ہݨ واندا ولے تاں کھالے چ کھڑ پئی ولے۔ کتنی یار ڳالھ ہے۔ یہ نہیں ہے۔ تے اے عوام غلط سوچیندی ہے نا بھئی، ݙوپہریں آلے کے کرݨ ویندے۔ ہاں، ہݨ کی آکھوں عوام۔ چلو ٹھیک ہے، مہربانی، پہلا بندے ملن جیڑھا سوال دا جواب سان ݙتے۔ ہاں۔